سلام دوستان، وقتتون بخیر. با فعل‌های کاربردی در خدمتتون هستم. بریم که بخونیم فعل‌های کاربردی رو. خب اولین فعلی که می‌خوایم بخونیم فعل کالکماک هستش. کالکماک به معنی بلند شدن هست. کالکماک به معنی بلند شدن. مورد بعدی kahvaltı yapmak. kahvaltı yapmak صبحانه خوردن. مورد بعدی درس çalışmak. این درس خوندن. مورد بعدی çalışmak. çalışmak کار کردن. مورد بعدی TV seyretmek تلویزیون دیدن. گفته دوش almak. دوش almak یعنی دوش گرفتن. مورد بعدی yemek غذا خوردن. مورد بعدی uyumak یا yatmak. هر دو به معنی خوابیدن هستن. هم uyumak هم yatmak هر دو به معنی خوابیدن. خب اگه من ماک اینو حذف کنم میشه kalk یعنی بلند شو. kahvaltı yapmak ماک اینو باز حذف کنم میشه kahvaltı yap صبحانه بخور. مورد بعدی درس çalışmak ماکشو باز حذف کنم میشه درس çalış درس بخون. امری میشه دستور دادن میشه. مورد بعدی çalışmak ماکشو باز حذف کنم میشه çalış یعنی کار کن. مورد بعدی TV seyretmek مکشو حذف کنم میشه TV seyret یعنی تلویزیون ببین دستور دادن. دوش almak ماکش حذف کنم دوش al یعنی دوش بگیر. yemek غذا خوردن. اینجا نگاه کن مکشو حذف کنم میشه yemek ye یعنی غذا بخور باز دستور دادن. مورد بعدی uyumak ماکشو حذف کنم uyu یعنی بخواب. yatmak یات یعنی باز بخواب. اینها میشه دستور دادن. همیشه ریشه افعال حالا دستور دادن هست. امر به شخص سن یا همون امر به شخص تو هستش.